بس گوبند داس دوار۔ ستنام س੍ਰੀ ਹਰਿ، ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ۔ ਸ਼ਲੋਕ ਮਹਲਾ ਪਹਿਲਾ। ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਸਾਹਿਬ ਜੀਓ, ਸਫਲ ਆਪ ਕੀ ਸੇਵਾ ਕਯੋ ਮਿਹਰ ਸਦਾਈ। ਸੁਹਾਇ ਰੰਗ ਸੁਪਨੇ ਦਿਸੀ, ਬਿਨ ਤਾਗੇ ਗਲ ਹਾਰ। ਸਚਾ ਰੰਗ ਮਜੀਠ ਕਾ, ਗੁਰਮੁਖ ਬ੍ਰਹਮ ਵਿਚਾਰ। ਨਾਨਕ ਪ੍ਰੇਮ ਮਹਾਰਸੀ, ਸਭ ਬੁਰਿਆਈਆਂ ਛਾਰਿ। ਇਹੋ ਜਗ ਆਪ ਉਪਾਇਨ, ਕਰ ਚੋਜ ਵਿਡਾਨ। ਪੰਜ ਧਾਤ ਵਿੱਚ ਪਾਇਨ, ਮੋਹਿ ਝੂਠ ਗੁਮਾਨ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਗੁਰੂ ਪਿਆਰੇ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਅੱਜ ਬਾਣੀ ਆਏ ਪਹਿਲੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਸਾਹਿਬ। ਸੂਹਾ ਰੰਗ ਸੁਪਨੇ ਦਿਸੀ, ਬਿਨ ਧਾਗੇ ਗਲ ਹਾਰ। ਜنهن مهل به اسان سچو رنگ پنهنجي مٿان چاڙهڻ جي ڪوشش ٿا ڪيون، جنهن مهل به اسان داتا جي رنگ ۾ رنگڻ جي ڪوشش ڪيون ٿا، ليڪن اسان جو هڪ اوگڻ سڄي رنگ کي ڪچو ڪري ٿو ڇڏي۔ ڪهڙو آهي؟ بريائيان شار، برائي ڪري۔ وچن صاحب اڄ ويچارن جي ماڌيم سان گرو مهاراجن بخشش ڪيو آهي۔ اسان سڀ سٺو ڪندا آهيون، دان پڃ ڪرت، نت نئين ٻاڻي پڙهڻ، شبد ڪرڻ۔ 99 ڳالهيون اسان جون سٺيون آهن، هڪ ڳالهه اسان جي هن ۾ خراب اچي ٿي، ان 99 ڳالهين کي خراب ٿي ڪري ڇڏي، اها آهي برائي۔ برائي آ شا؟ برائي جو پلو ڇڏ تون۔ سچا رنگ مزيد ڪا، گرمک برهم ويچار۔ سچو رنگ چاڙهڻو اٿئي، تتڪال پنهنجي اندر مان برائي جو حڪم ڪڍي ڇڏ، بلڪل ڪڍي ڇڏ۔ توکي سچو گرو جو لال رنگ ضرور چڙهندو۔ جنهن کي گرو مهراج جو لال رنگ لڳي ويندو آ، اهو سچائي جي ئي راهه تي هلندو آ۔ نانڪ گرمک سدا گرمک بڻڻو اٿئي، پنهنجي اندر ۾ داتا چيو آهي، پريم ۽ پيار هميشه قائم رک۔ نانڪ پريم مها رسي سپني، هر پل، هر قدم، هر سمي تي پريم جو ئي وياپار ڪر تون۔ برائي کان جيترو پري رهندين، اوترو تنهنجي لاء هي لاڀدائڪ آهي۔ بول گرو نانڪ ديو ڪي، ساچي دربار صاحب۔